سلام دوستای عزیز، این ویدیو بسیار یک پیام قشنگ داره، تا آخر را بینگرنین باز مفهمین. گشنگی چی قسم بخورم؟ دست تو پیازم بوی میه. تو یک دفعه دست ده کوره از ما ده، یک دانه نان اگه من داشتم تو یک ده، یک دفعه دست خو ده. اوف، من داشتم، اوف، اوف. کریمه جان، او کریمه، کریمه زود نان بیر، بیخی زیاد وضعیتم خوب نیه، بیخی توک توک شدم، راضی استی زندگی من دیگه. زودتر بیام پای ما هم لگه کو، بیخی پای ما هم درد نه. امروز خیلی زیاد من داشتم، قدر زیاد کار کنم. صبح ساعت چند بجه؟ ساعت 8 بجه کار کدم تا میال، بیخی زیاد دیگه تمام جانم دیگه توک توک شده. چیز خیلی است دای جان، عشقم چیز کده تره؟ قدر من داشته؟ یک لحظه صبر، خیر دیگ مشه. این بیگاه کم پاس آمدیم موز برو، امزو خاطر دیگ نشده. بخشش باشه دیگه. میوه میرم تا کم میوه بخور خو. سه؟ خو تو حوصله ندارم دیگه، ایته گوار نمیشنوم. زودتر نان مان بایر که ما جان درد نه دیگه. زودتر، زودتر دیگه، خیلی زود نان بایری دیگه. گرسنه شدم که بیخی زیاد دیگه. دیگه روسته بگرد خانه خواهین خواهین، بعد زباد ما، اما زباد مگه که دیر شده، ناوقت شده. چیز کار داشتی تو دی از صبح تا یال ده؟ یا ساعت 10 بجه شو شده تو مگه که تا ساعت 10 بجه شو تو مصروف، مصروف، مصروف. زودتر بیا، بیخی دیگه زیاد جانم درد نه. خو سه جان، مینال ما میوه میرم میالی. خو کم امزو بخور، سه خوب میشی، دیگم زود میشه دیگه اینالی. زیاد ناراحت نباش دیگه عشقی، مینال ما میرم نان بلدیت خو. میوه بخور تا که اول میوه بخور، خوب میشی بسن. ما این آوردم دیگه، ده زود زود میرم خو. تو بیش یک لحظه. این خاتو دیگه حال نداره، به خدا کار نداره. این اعصاب خراب کنه بیخی، بیخی جان درد نه. بیخی میت خواهم مرم بیخی. امروز قدر من داشته کار شما بلده تو. این مرمزی بخور تا که کم. او یه چیز است بچه شی. خیر میوه دیگه. نان بیرو، نان. تو یک دفعه دست ده کوره از ما ده، یک دانه نان اگه من داشتم تو یک ده، یک دفعه دست خو ده. خیر دیگه، ما خبرم که نمنده. اینا صبح تا میال رفتم زم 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 کار کردم. تو در منی نمنه. همه ساعت چند بجه؟ 10 بجه فیکس است تو. امی تو یک دفعه دست ده، اینا ده اینجی طرف دست ده. یک دفعه تو دست ده. یک دفعه تو دست ده منجی. خو زدم دیگه بس. اینا سی کو، یک دانه هم نه. این طرف سی کو. این طرف سی کو. این طرف کم منده. نه. بخور دیگه، امزی بخور. سه جور میشه، خو؟ بخور. پاس کنم بلده تو؟ نه، نه، یک دانه دان بیدین تی انگور شی، از چیش سیوش نمی‌خورم. بخیر. چش خود تو چه نمی‌خوری؟ یک دانه بیدی، یک دانه دود نه ندی، ما دود نه، از گشنگی چی قسم بخورم؟ دست تو پیازم بوی میه. دیگ کدوم دیگه؟ خو انگه ما خود مخورم، تو بردن در دیگ بایر سه. دیگ زودتر بایر دیگه لطفا. ما مورم بلدیت نان میرم. تو کم امزی بخور، نانم شده دیگه خو؟ سه، سه. این کجا قوره دم میگیره؟ تو ما بگم کنم. اوردی؟ چشم، میوه نخوردی که؟ نه، بس دیگه. دل می نشد دیگه جان. خوردی، میوه خوردی؟ دلم نشد دیگه. تو امروز کار کدی، قدر گشنه شدی. ما یک امروز کار روم؟ نه، روز کار نه موگم. خو تو چرا موگی که یک امروز کار نه؟ امروز قدر کار کردم رفته، ازو خاطر. خو سه دیگه. مزی خوش داری؟ هیچ سلپسم. شوروا آورده؟ ای، چش. شوروا نیه. چیز خاله؟ نهاریه، نهاری. بهاری؟ نهاری. بهاری؟ نهاری یا بهاری؟ نهاری، نهاری. یه خو مردم نهاری ده صبح مخوره، تو شا آوردی بلده ازمه؟ نه، نام شی نهاری دیگه، غذای پاکستانیه نه؟ نهاری زی چیز خم دیگه. خدا، ما دل ازمه مشه یا نمشه؟ مشه، مشه، چرا نمشه؟ ای چیز خیلی چیز گٹ کدی قنجه زی. قد ازی چیزای مواد خو چی گٹ کدم دیگه. خو سه. امیدوارم خوب مزه بده. اگه مزه نده ما نمخورم دیگه. پس که بگو. نه، خوب مزه میده. مرگ خوب مزه میده. تو بخور اگر مزه تو بلده از خود پخته کدی یا بلده از ما پختنی؟ بلده از تو پختنم. خو سه دیگه. بسم الله الرحمن الرحیم. یا خدا دیگه. یا خدا، خود تو بفهمی که مزه ازی باید خوب شه باشه. پخته شده؟ خوب پخته شده. مقصد خوب پخته شده. آفرین خاطره. امی که غذا خوب پختنه نو خوب مزه میده. ریزه ریزه داغ کنم که تک تا داغ کنم؟ بسم الله کنم. بسم الله کردم. ریزه ریزه داغ کنم که تک تا؟ تک تا دانی، گشنای که تک تا داغ کو، اورای خو داغ کو. سرخ است مقصد. واو. خوب شنه؟ بهاری تو خوب شه؟ بهاری نه، نهاری. نهاری تو. نه، خیلی مزه داره. خاتو، همی که نان را خوب صحیح پختنی نه، همی یک دفعه قاشم واز میشه. همی یک دفعه قاشم واز میشه. کمزی بیرون میم، که بیرون میم، که می سیل نم که می دیگ میگ رست نباشد یا دیگ یا املک باشد، دیگه همی دل مه که دیگه چی بگم دیگه، دل مه که یک دیگه خاطو کنم بخی، اونور خم باشه. من زودتر دیگ خوب شم دیگه نه؟ خو دیگه، تشکر. همی که خاتون خوب دیگه، خاتون خوب دیگه، خبرم دیگه چقدر ارزش داره. خاتون خوب به این معنا که هم خیال شوهر خو میله، در فکر شی استه، هر روزه که از خانه بر شد، در فکر ازی استه که شوهر مره بلدیم نان میره، بلدیم کار نه زحمت می‌کشه، بلده اولادا، بلدیم زو یک غذای خوب سوتره پخته کنم، مزه‌دار. مزه‌دار، خوب با اشتها بخوره که مزه بیده نه؟ ما روز قدر خوردم، گشنایت نبودم، اینا ما مزه ده. خاتو، اوقاتم خیلی چیز دی، روشن بودی، خیلی زیاد خوش شد. خاتون زیاد خوش شد. تشکر خاتوی عزیز که امی د دیگار بلدی. دل از مر می‌گیری دم دیگ. نوش جان، نوش جان. به مردا فقط غذای خوشمزه بخوره خیلی خوش میشه. می‌تونی؟ دیگه تمام چیز ماست کسا کوریشه. فقط کوریشه، کوریشه غذا خوب دادی، شوهر دیگه خوب کار مونه، شوهر خوب زحمت می‌کشه، شوهر خوب محبت مونه. شوهر همیشه کسته آدم خوبه. اگر کوریش خالی بود، اگر همه خدا نخواسته دیگ میگ صحیح نبود، دیگه شوهر مو دیگه که یک سوټه می‌گیره، خب. نه، از نه. می‌تونی؟ آره، یا می‌زنه یا دروازه رو میدنه یا پلچینچه رو میدنه. خانم جان، دستپخت خوب دره، زیاد تر دوست درم ما دیگه. نوش جان. زیاد تر دوست درم، سه؟ من دوست درم. ما تر زیاد دوست درم. دیگه سر قار مار نمیشم، سه؟ سه؟ سه. سه. مرتیکار پیمانده علاق میه. تا خانه نان پخته نباشه، چقدر خوش میه، نه؟ بروزم تر آدم، خود آدم گشنه میشه. دیگ میگ درست نباشه، از دل چی نباشه، هیچ نمخوره، نه؟ خاتون، همو بیچاره مسکو که مره د کار، از کار که میه خاتون چی این رقم خاوه، این رقم خاوه. حالا تنک سر صحبت ما. همو چی رقمه؟ در نظر از تو همو چی رقمه؟ خو نه، نه، خاو کو. کدام خاتون تر شویش از کار بایه او تر خاو کنه؟ بچه، یک ده خاتون مترسه. یک ده خاتون مترسه، شوی قصد ننه، ها؟ شوی قصد ننه، باز زمان که شوی شما بیچاره مگه که برم اونجا دست رو بشی، آو ما بگیر بلی بخور. باز بیر. فهمیدی؟ او تر نکنه دیگه. چرگو ماره من ده علاق کار نمیه. در خانه یک دانه نان دوست قنجی اولادهای قنجی خانه خو خاتون خوره. او مترکنه دیگه. نان چی درک نداشته شه، چی درک نداشته شه. فایده از خاتو دیگه. دوستای عزیز، تخ کن همیشه که است مردا در کل که منده میشه، از کار که میاد دیگه میتر منده علاق دیگه اوقاتایش تلخه، چون در سر کار شاید گپ تاوال شده باشه، جنجال شده باشه همراهشی، مزو خاطر کم شاید اوقاتایش تلخ باشه. حال هدایت هم موتر امروز منده شده، شوش برشته نان بیرو. البته نان خو نشده، ما کم میوه آوردم، مرده ده دست خود نزده، بید نخورده و قص. نان آوردم، بیله کم اوقات چی خوش شده. مرتکو در کل غبه یه خو. هدایت متره. میگه مرتکو باید کورش پر شنه، نان چی باید از دل چی باشه. خب. این یک خاتون با فهم کس درک کنه، خاتون بی فهم کس درک نمی‌کنه. باید درک کنه دیگه، چون زحمت رو برای از کی می‌کشه؟ برای خانه. برای خانه می‌کشه، نه؟ برای زن خود، برای بچه خود. زحمت، مردی که زحمت می‌کشه همی چیزایشی ارزش داره. مرد که زحمت نمی‌کشه، ناز نخره به جای مونه، او سربری لابتر. او خلقه برو می‌خوانه. نه، او لابتر سربری، یقین کن. همی که زحمت نکشه، اولادای خو سنبال نتنه، نان ندیه، کار نکنه، بغیر ده خانه بیشه خو کنه. زادن بیکار مگه خدا بیزاره. درست. مستمش برم هی. خب، بازم تشکر از تو. احساس داره، درک داره. باید هر زن هم تر احساس داشته شه دیگه. احساس کنه که مثلا مرتکه از من مورا کار نه میه بیچارگو منده. حالا ایر خو ما مطمئنم که تمام احساس داره، لیکن شاید یک یک نفر نداشته شه، نه؟ اویش که نداشته شه، اویش ریزنج ده خودونج معلومه که چر نداره دیگه. اویش به زندگی شخصی کس دیگه کس کار نداره. باید مثلا زحمتکش، مرد زحمتکش را باید آدم متوجهش زیادتر باشه تا که او انرژی بگیره زیادتر بره. مقص امروز که یک کوتش که 1000 کار دست و 2000 کار مونه بلدیش دیگه است، با 3000 کار مونه. میتر یک جایی که یه میتر تشویق شده، مردم تشویق میشه، زنام تشویق میشه، نه؟ مزه میده، نمیده؟ خیلی مزه میده جان، تشکر. ما تر دوست دارم دیگه، سه؟ کورم پر شده، تر دوست دارم جان.